Salam alaikum, j'espère que vous allez bien. Bienvenue à ma chaîne YouTube. N'hésitez pas surtout à abonner dans ma chaîne et c'est parti. Alors اليوم حنهضروا على مفهوم اللي vraiment كامل les étudiants ما يفهموش اللي هو le champ visuel droit et gauche, les différentes voies optiques et bien sûr les anomalies اللي تقدروا يكونوا كي نقطعوا par exemple le nerf optique etc. Donc راني هنا باش نوضح كامل هاد les différentes si vous voulez termes. Alors واش معناتها ان شون فيزوال droit واش معناتها ان شون فيزوال gauche؟ Eh ben tout simplement عندكم لا طابلت تاعكم ولا التليفون تاعكم اللي راكم تشوفوا به واش راكم تشوفوا ليكرون قسموها على زوج واش راكم تشوفوا ا droite سي votre champ visuel droit واش راكم تشوفوا ا gauche سي votre champ visuel gauche. comme par exemple une chambre واش راهو ا droite تاعكم سي votre champ visuel droit واش راهو ا gauche تاعكم سي le champ visuel gauche tout simplement. Le champ visuel droit plus le champ visuel gauche يعطيك le champ visuel total. C'est bon? Très bien. Alors عندكم هنا l'œil droit وهنا عندكم l'œil gauche. D'accord. عندك les axons تاع les nerfs تاع les cellules ganglionnaires هادوما كاين plusieurs axons vont fermer le nerf optique. Donc عندنا un nerf optique droit وعندنا un nerf optique gauche. Très bien. Alors ما حش نركز بزاف على الفيزيولوجي اللي حبيتو كاش ندير لكم une autre vidéo sur le complète. مي دوكا راح نشوفوا juste les anomalies et les voies optiques. Donc le nerf optique هدايا مقسم les fibres اللي يكونوا من الكوتي temporal راح يقعدوا du même côté et puis يديروا un relais synapse avec un autre neuron نسموهم le noyau génoïeux latéral. noyau معناتها un ensemble de corps cellulaires وهاد les fibres يروحوا jusqu'au cortex gauche. c'est le cortex occipital. وهادوما les fibres qui sont issues de la rétine qui est nasale معناتها du côté du nez vont décuser يروحوا le noyau génoïeux latéral تاع l'autre cortex. يروحوا le cortex droit. Même chose pour l'œil droit. L'œil droit واش عندنا du côté temporal va rester du même côté واش عندنا du côté nasal va décuser ويروح l'autre côté. D'accord. هنا عندنا le cortex gauche et le cortex droit. Très bien. Alors فهمنا واش معناتها un champ visuel droit واش معناتها un champ visuel gauche. Il faut savoir que par exemple كي تغمضوا عينكم تشوفوا à la fois le champ visuel droit et le champ visuel gauche. كي تغمضوا عين وحده ما نشوفوش نص l'image, نشوفوا l'image complète. Ce qui veut dire que chaque œil, que ce soit l'œil droit ou l'œil gauche, تشوف à la fois le champ droit et le champ gauche. C'est تفسير المنطقي. c'est-à-dire كي نغمض انا par exemple العين اليسرى ونشوف غير بالعين اليمنى نشوف كامل l'entourage تاعي تسمى نشوف le champ visuel total. هذا يرجع الى انه chaque œil تشوف le champ visuel droit le champ visuel gauche. Et ben لازم تفهموا quelques notions. L'œil droit تشوف le champ visuel gauche par les fibres temporales ou تشوف le champ visuel droit par les fibres nasales. L'œil gauche تشوف le champ visuel gauche par les fibres qui sont nasales ou تشوف le champ visuel droit par les fibres qui sont temporales. حاجة très bien. Alors كيف فهمتوا هاد الحوايج دوكا نقدروا نطاكيو les anomalies. Ce qui veut dire que chaque œil تشوف لي à la fois le champ visuel droit et le champ visuel gauche. D'accord? Très bien. Alors la première anomalie qui qu'on a une section ou là par exemple une anomalie au niveau du nerf optique, que ce soit gauche ou la droite. À savoir les anomalies les représentées c'est les anomalies du côté gauche. Vous appliquez la même chose pour le côté droit. Tout le temps شوفوا في هاد les dessins هاد les cercles اللي يخلعوا les étudiants. Alors يفهموا شنو هما هاد les cercles. C'est quoi ces cercles? Alors on a un cercle toujours à droite ou un cercle à gauche. Ou maintenant les mettre les anomalies qui نشطبوا l'un de ces cercles. Alors cercle الاول اللي هو à droite راهو يمثل واش راهي تشوف لي العين droite. c'est-à-dire واش راهي تشوف لي العين droite. على بالنا بلي العين droite تشوف à la fois le champ visuel droit et le champ visuel gauche. ها هي les champs visuel droit واش اللي راهي تشوفوا l'œil droite وها le champ visuel gauche اللي راهي تشوفوا l'œil droite. D'accord. الدوائره اللي à gauche تمثل واش راهي تشوف لي l'œil gauche. l'œil gauche قلنا تشوف à la fois le champ visuel gauche وتشوف à la fois le champ visuel droite. donc هذه تمثل لي le champ droit qui est vu par l'œil gauche وهذه تمثل لي le champ visuel gauche qui est vu par l'œil gauche. je sais que c'est vraiment. alors هذا واش راهي تشوف العين droite وهذا واش راهي تشوف العين gauche. نقسموها على زوج باسكو عندنا دو شون فيزوال وقلنا كل عين تشوف لي دو شون على فوا. دليل انه كي نغمضوا عينينا نشوفوا لي دو شون. c'est-à-dire اي عين que ce soit gauche ولا droite تشوف لي دو شون.
هذا سي لو شون دروا وهذا سي لو شون غوش بور لي غوش لي دروات وهذا سي لو شون دروا وهذا سي لو شون غوش اللي راهي تشوفوا لي غوش. تري بيان. ومن هنا يبداو لي زانومالي. الوغ كي يكون عندنا باغ اكزومبل اون سيكسيون تاع لو نير اوبتيك سيتادير سوبريمينا واش راهي تشوف لي غوش، سيتادير الدويره اللي راهي تمثل واش راهي تشوف لي غوش نشطبوها. لانومالي واش نسموها نو نسموها انوبسي اوني لاتيرال غوش. انوبسي معناتها فقدنا واش راهي تشوف عين كامله. داكوغ باش نشوفوا لي زيميانوبسي فقدنا واش راهي تشوف عين كامله. دونك سي اون انوبسي unilatérale باسكو elle va intéresser عين وحده. لو كان جاو لي دو ليزيون هنا وهنا ونشطبوا لي دو c'est-à-dire bilatéral ونحدوا الي غوش لا ميم شوز. تقولوا ايميانوبسي كون درنا هنا تقولوا انوبسي لاتيرال كي droite وكي يكونوا في زوج تقولوا انوبسي كي bilatéral. سي بون تري بيان. الوغ هنا هاد لا ستركتور وين صرا لا ديكويزاسيون نسموها الكياسما اوبتيك. هكا الاسم تاعها. وين صراو لي ديكويزاسيون هنايا نسموها الكياسما اوبتيك. سي سا الكياسما اوبتيك. دونك انا كي ندير ليزيون تاع الكياسما اوبتيك اكوز دون تومور جينيرالمون. الوغ كي تكون اون ليزيون تاع الكياسما اوبتيك فقدت هادوما اتونسيون هادوما ils sont pas touchés. الكياسما اوبتيك سي لو سيت دو لا ديكويزاسيون du croisement de la décuisation. دونك فقدت à la fois واش راهي تشوف لي لوي دروات وفقدت à la fois جزء من واش راهي تشوف لي لوي غوش. à la fois واش راهي تشوف لي لوي دروات مي هذه هي الدوائر اللي تمثل لي واش راهي تشوف لوي دروات. نشطب هذه ولا هذه كيفاش نعرف؟ نشوف مع واش هي لاصقه. هاد لا فيبر راهي لاصقه مع لو شون فيزوال دروا تسمى نشطب هذه. داكور تري بيان. فقدت اوسي هاد لا فيبر راهي متصله بلو شون فيزوال بلو غوش تسمى نشطب حاجه هنايا. داكور واش نشطب هذه ولا هذه؟ هذه راهي لاصقه مع لو شون فيزوال غوش تسمى نشطب هاد لو كوتي. داكور سي اسي سامبل كو سا. دونك لا ليزيون بي نسموها ايميانوبسي باسكو قسمنا لو شون فيزوال وانا ندو بالنص ماشي كيما هنا دينا كومبلي. نسموها ايميانوبسي لاتيرال. علاش هذه لي تروزيام يفهموني لاتيرال باسكو هنا سي فيرتيكال. لو كان جينا اوريزونتال الوغ il arrive dans certaines situations وين هاي هذيك الدوائره نبداو نشطبو هكذا نشطبو هكا. هنا نقولوا ايميانوبسي فيرتيكال مي هذه ما تهمناش فريمون باسكو سي ان ديتاي. كي نبداو نشطبو هكا ما نشطبوش بالطول كما يقولوا نشطبو بالعرض ولا لاباس نسموها ايميانوبسي فيرتيكال. هذه هي سي مهم نسموها ايميانوبسي لاتيرال. تسمى هذه سي اون ايميانوبسي لاتيرال. علاش؟ باسكو شطبنا هكا ما شطبناش تحت ولا فوق. شطبنا كو سوا غوش كو سوا دروات. اون ايميانوبسي لاتيرال. اوكي لانومالي اسمها ايميانوبسي لاتيرال. كون معايا ايتيرونيم. علاش سميناها ايتيرونيم؟ باسكو هنا شطبنا لو كوتي دروا وهنا شطبنا لو كوتي غوش. لو كان شطبنا هنا لو كوتي دروا وهنا زدنا شطبنا لو كوتي دروا كيما لا فيغور سي نسموها اومونيم. دونك هنا شطبنا لو كوتي دروا وهنا شطبنا لو كوتي غوش نسموها ايتيرونيم. ايتيرونيم ممكن لازم نحدد ايتيرونيم بي تمبورال. بي تمبورال معناتها هنا عندي لو كوتي تمبورال وهنا عندي لو كوتي تمبورال بي تمبورال. سي سيتي كوم سا الوغ لو كانت هكذايا كانت هكذا نسموها اون ايميانوبسي لاتيرال ايتيرونيم باسكو هنا شطبت لو كوتي غوش وهنا شطبت لو كوتي دروا ما تقدرش تكون اومونيم. ايتيرونيم بي نازال. مي هنا في الفيغور تاعنا عندنا بي تمبورال. داكور بي تمبورال سي بون. هذه هي لانومالي. هذه كي تكون في ليزيون كياسماتيك. لي ليزيون كياسماتيك توجور يعطونا دي زانومالي كي سون ايتيرونيم ما يعطوناش دي زانومالي اومونيم. La lésion C qui est une lésion نسموها dans le tractus optique ولا نسموها aussi une lésion rétrochiasmatique. c'est-à-dire واش راهو جاي مور الكياسما. كي تكون عندي une lésion ici c'est-à-dire قبل لو كورجينوي ومور الكياسما c'est-à-dire une lésion هنا ولا هنا ولا هنا ولا هنا. donc une lésion هنايا en C. donc شطبت à la fois هاد لا فيبر راهي لاصقه مع لوي غوش مع لوي دروات تسمح نشطب حاجه منا. كي نشطب حاجه منا نشطب هذه ولا هذه. دونك هذه راهي لاصقه مع لو شون فيزوال دروات تسمى نشطب ا دروات
وفقدنا الا فوا هاد لا فيبر راهي لاصقه مع لو غوش، تسمى حنشطب حاجه منها، نشطب هكا ولا هكذايا. دونك هاديه راهي لاصقه مع لو شون فيزوال دغوات، تسمى نزيد نشطب هاديه. سي بون. كيفاش نسميو هاد لانومالي؟ سي اون ايميانوبسي باينه باسكو ما شطبناش كامل لو شون، شطبنا بالنص دويره، تسمى سي اون ايميانوبسي. لاتيرال باسكو شطبنا دونك دو كوتي كي سي فولي. وكان شطبت هكا، شطب هكا، تسمى شغل دويره قسمتها فوق وتحت، ماشي غوش دغوات هكذا. هذه نسموها اون ليزيون كي هذه اسمها اون ليزيون كي لاتيرال، وهذه اوريزونتال. سي على حساب هذه كيفاش نقسمو. جينيرالمون لي ليزيون سون لاتيرال. D'accord. Donc, la lésion C, c'est une hémianopsie latérale. ما تركزوش بزاف على الكلمة. homonyme علاش؟ باسكو شطبت لو كوتي دغوا هنا وشطبت لو كوتي دغوا هنا، دونك هذه homonyme من نفس الجهة. دغوات باسكو شطبت لي دو كوتي دغوا. لو كان شطبت باغ اكزومبل هكذا، شطب لو كوتي غوش هنا ونشطب لو كوتي غوش هنا، نسموها hémianopsie homolatéral qui est gauche. C'est bon, هذا مكان. Juste une remarque, le mot hétérolatéral, donc à retenir, les lésions qui sont chiasmatiques, ils diront des anomalies qui sont hétéronymes, et les lésions qui sont rétrochiasmatiques, ils diront des anomalies qui sont homonymes. Voilà. هذا ما كانوش حبيت نقول. J'espère que la vidéo هذه تكون خفيفة عليكم. Et abonnez à ma chaîne pour plus de vidéos. Si vous avez des propositions, n'hésitez pas surtout à les mettre en commentaire. Et à la prochaine.